I love you. سڄڻ سائين، سڄڻ سائين. I love you. بابا السلام عليڪم. وعليڪم السلام. بابا مان ورڪ تي نڪتو آهيان، فقيرياڻي جو پوٽو آهيان. هن اليڪشن ۾ وڏيري پوپٽ خان جي مقابلي ۾ مان بيٺو آهيان ۽ جيڪو به مان چوان ٿو پنهنجي ورڪ منهنجي ڏاڏي به ڪري ٿي منهنجي، ۽ جيڪو آهي ته توهان ائين ڪجو، ٺپي تي ٺپو ڪانء کي ووٽ ڏجو. حاضر حاضر. ها، منهنجو انتخابي نشان ڪانء اٿو، ٺيڪ آهي نه بابا؟ ها. چئو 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 بس چئو. بابا ڪانء کي ٺپو هڻجو، ٺپي تي ٺپو، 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 منهنجو پٽ ڪارو اليڪشن تي بيٺو آ، ماري ويندو اليڪشن. ٺپي تي ٺپو. منهنجو پٽ اليڪشن تي بيٺو آ، هيء اليڪشن مارو پٽ ماريندو ۽ وڏيرو پوزٽ خان اسان جي ڳوٺ ڀتر جو هارائيندو. ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو، اچو منهنجي گڏ، ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو. ٽائيٽ ٽائيٽ. ڇا کپي؟ وانٽ کپي بابا، وانٽ. وانٽ پنهنجي ٽڪڻ ڏٺي ٿي؟ ٽڪڻ؟ ها، ملي ويو، ملي ويو، واهه جو واهه. ڪهڙي ٽڪڻ ٿي؟ ڏس ٽڪڻ ڪهڙي ٿي وانٽ وٺندي. وانٽ بابا ڏيڻو ٿي، اسان کي ڏيڻو اٿئي. بابا هي روڊ ته ٺاهه نه. روڊ، ناليون، پارڪان سڀ ڪجهه مان توهان کي ٺاهي ڏيندس. ائين نه ماڻيو، وانٽ ئي پوء ڏينداسين پوء. بابا ائين نه ڪر، وانٽ ڏي، وانٽ جي ضرورت آهي. اڇا پوء مٿي چڙهي وري پوء پستيون هڻندؤ ته اسان کي ڇا ڪيو؟ اسان اي گهڻي جون ڪاٺيون آهن؟ اي 400 رپئي جون ڪاٺيون. بابا مان واعدو ٿو ڪيان، مان فقيراڻي جو پٽ آهيان. اي قلندر جو ملنگ آهيان مان. هي ڪاٺيون 4 ڏينهن 400 جون ڪاٺيون، هڪڙي ڏينهن 500 رپيو ڪمايان، ٻيو ٻچن کي ڇا کارايان؟ حاضر تون بند ڪري آيو آهيان، مان هي ڪاٺيون رکي اچان، ووٽ ڏيان ٿو. مهرباني، مهرباني. بلڪل بلڪل. ٺپي تي ٺپو، ڪانء تي ٺپو، ڪانء تي ڪانء تي ٺپو. ڪارا، اليڪشن کٽي موٽجانء ته پوء مان توکي پنهنجي ٻانهن جا هار پارائيندس. الي مان ٺران مان مران، ۽ مان ته ريس قرار ۾ ٻڏي مران. مان توسان واعدو ٿو ڪيان، هيء اليڪشن مان ئي کٽيندم. ته اهو تون به ورڪ ڪر، ٺپي تي ٺپو ۽ ڪاري ڪانء تي ٺپو. مون کي ڳالهائڻ ڇڏيو. هاڻي مان پنهنجي ڳوٺ ڀترپور جو شڪريه ادا ٿو ڪيان ۽ مان توهان سان واعدو ٿو ڪيان، جيڪي مان جيڪي مان کي توهان عزت ڳوٺ ڀترپور وارن ڏني آهي ۽ وڏيري پوتر خان هارايو آهي 7 ووٽن تي، تاڙي. مهرباني منهنجا ادا، هڪ فقيراڻي کي توهان کٽايو آهي. مان فقيراڻي جي پوٽ جو توهان سان واعدو آهي، بجلي، روڊ، نالا، گس، بس ۽ توهان کي پارڪا ۽ توهان کي نوڪريون ۽ توهان کي نلڪا ۽ توهان کي ٽرانسفارم مان ڏيندم. تاڙي تاڙي. هاڻي مان اها خوشخبري مان پنهنجي وڏي ڏاڏي کي ٿو ٻڌايان، ائين نه ته هو ٽي وي تي به ناهي ويٺي، هو اٽيڪ ۾ مري نه پوي. هاڻي دعا ڪجو، مان پنهنجي ڏاڏي فقيرياڻي کي وڃان ٿو، دعا ڪيو. بچل مبارڪ آ تيري تي پوٽو کٽي وئي اليڪشن ۾ 7 ووٽن تي. اري ابا. کي مبارڪيون ۽ توهان کي به لک لک مبارڪيون ۽ مان واري پوٽي ڪاري کي ووٽ ڏئي اليڪشن تي کٽايو. وڏيرو پوزٽ خان اليڪشن هارائي. هاڻي توهان ڏسجو روڊ رستا ناليون ۽ توهان کي نوڪريون توهان کي ٽرانسفارم ڏينداسين. اهو فقيراڻي سان واعدو اسان سان سڄو ڳوٺ ڀتر خان خوشحال ٿيندو. مهرباني منهنجا ٻچڙا ڏاڍي دل خوش ٿي وئي. ماسي بچل پوٽو نه کٽا ني وائونٽي ڪاري خبر اري نه افني. ڏاڏي او ڏاڏي ڏس تو وارو پوٽڙو اليڪشن کٽي آيو اٿئي ۽ وڏيري پوتن کان 70 ووٽن تي مان ماريومانس. اڄ منهنجا ٻچڙا توکي لک لک مبارڪيون هجن. اڄ منهنجي تو دل خوش ڪري ڇڏي. باقي هن ڳوٺ ڀتر خان ۽ هن غريب عوام جي توکي ٻچڙا پارت هجئي. ڏاڏي هاڻي تون ڏسجانء ته پنهنجي ڳوٺ ڀترپور جي غريب عوام جا سڄا مسئلا حل ڪندم. روڊ، ناليون، ٽرانسفارم، بجلي، جيڪي اسان جي ڳوٺ ۾ پارڪ نه آهن ته پارڪ هڻائيندم ۽ نوڪري به وٺي ڏيندومان. ڏسجانء. ها ڪارا، هاڻي تون ثابت ڪري ڏيکارجانء ڪراڙي کي ته تون ٻين سياستدانن وانگر نه ٿجانء. اسڪول روڊ جيڪي به واعدا اٿئي نه يا جيڪي به ڪم اٿن اهي ضرور ڪرائجانء. انشاء الله مان واعدو ٿو ڪيان توسان ۽ ڏاڏي سان ته مان جيڪو به ٿي سگهيو اڳ اڳ ۾ بجلي ۽ ٽرانسفارم ڏيندومان ۽ پوء نوڪري به ڏيندومان واعدو آ واعدو آ.